Angoya kampadiru che biari ye betabari ye brata Brahmuptana ka magiten Mangoyak balu che izada Waja amake mar de makamdan ye majrasa parosa tha کہ دادشاہ نابود نانگے پرچی پیدا بھی پتا کہ گوڑلیں تیران کے زورتا ڈانو ڈوکان لے کتاگ نی وجہ تارتان مکوہ ڈاکا ہم ترپا کو سنتا گپت وارتے ملک و مردوں حاکمانی کھنتا کاری نیستا چا گریبا بے گناہیں ملتا یہ سرپرستے امنشینہ باز جتا گو ٹوشگان گشتے دادشاہ مردی بلائیں بازی بستا پہرشان افسرانی دستی لگے نیستنی نام و نشان ما پارزی و شکایت کشتا ملکا ناسوان پارشدو ترنا ہلاک نان پنڈی نیتگان حاکمانی ترس بیمہ چیر مکوہ لدان دادشاہ اگر میں شہرہ بیائے ما بگندے تی پدان دست پادان بیوندے کشنے جان گدان بڑا حال کیش کو دادشاہ وجہ سرکگتی جسم و جان وشتی بندے مرچی لاکم نی رپی کو بیلو سرچوٹیں یلان ہاتروں ششتا چے مالا منی دلدلیں کیمیا غلام ہرچی اگر منی دیا ما بتری زارو مالانی پلان بڑا راہ میتا جہاں پجاہا دولتیا بستگات یہ رداتا دیم پہ دیم جنگ سالوا رستگات بازی اشتا بازی کشتا بازی بوداز بستگا باز شبیم میں دادشاہ لوگ تو کا توستگا دل یکی یکی چے جنگ کوشا دادشاہ بستگا وجہ لشکر لاب سیرا چے گوشتا ناو شیرو مستگا نیکتا قوما شکایہ گو سپیرو افسران کشتی دادشاہ کپتا میں ملکا چو ورو کے رسترا بے گناہ جن تو پلیتے میں شریکو بزگرا یہ کوہ جاگا یہ کراتے نشتگ منگا ٹگران نیگوڑا دادشاہ کن مدتی میر مہیمان اندرا آرگو دیگین تیرو تپنگا چے دبیو بندرا داتی توشا گسراہا نشتگ منگا ٹگران نیوشتی میر مہیمان دادشاہ درگی چمبرا اگر میار دادشاہ قید زندان کا قبول اگر بیار دادشاہ بڑا زند دروہا باز بخشن زر پول ملک سردار و امیران زر مالا کن وصول آترا ڈا کبتا سردار مندلا بیتا ملور چھے دعا یکی بکن گوشتی او میر مہیمان ناموار اسری اشرار و ٹیکا منبسی دارا حتر مول سے پر تو دو ہفتہ چارو بیکن دار نظار نیواجہ میر مہیمانا کاغذ برتب دادشاہ داتگی کاغذ گروانتا دادشاہ بستگی لاکا قطار چھوٹیں ورنائی بزرگتیں لاتی ہم ترپا کے سائیو چار بورتی ہم آجاک واجہ وشتی بیتیگا میں گوتی وادو کھولو کلار مان نگوار پادیں گلیں دب کپتگا شیر و مزار پیش سلام بھی میر مہیمان دادشاہ دازمداس شہد و شاد کی بلوچی مدتی دیرے نگواس چوب وشتیں دادشاہ میر مہیمان چوب وشتیں میر مہیمان او دادشاہ پیروماس یہ جنگ دعوی یلو کا نیمکا تو زد دکاس میں شاہ یرانا کتکتی تمام بندوباس احمد شاہ یلو کو یہ کار تمام گئے گو گراس تو بیا ملاقات بھی ہنگا گو تو کمی کاری ہاس حلحتے ہوبین بخشی کنتے ملک سرپراز چو جواب دا دادشاہ گوشتی میر مہیمان شور موار یہ ہنگ من داد نبخشی حالا تو تاج پسار مشکتی علوائی گنی پا منگراستگی شیر و شکار تو منا چوری کے سمجھے یو شپا کی بوز نپر من نیا پاوالو جاتی میر مہیمان پچکر تو منا پیشا داتا کماکی نیبل دستوا ہوا دا مبار میر مہیمان اپا نرمی وجہ باز جتا گا پو حبار ہاترا ہچی نگوست دادشاہ سوجو سار دادشاہی کو حجازت بلے گیشتت پا دوز و زہر بلے زیادہ پا نیمون و مکر و ہنار پاچی لیٹیں تا وطا سے پر انام و گیے گوار چوٹت پیسٹول کار حرابیں دور دماغیں بے پسار لگے وجہ میرے دادشاہ کب زمینہ شیر نار پنجگو باسکا یلو کو پالوان زورا دا سرین و کمار توار کو برزی پاسگاہ محمجانہ زور سار گوشتی سردار لوٹتے مارا گیشتر پر دوز و زار بلے زیادہ پر نیمون و مکر و ہنار دادشاہ کوشتا راستی تا ہوتی حالا ہوا دا مبار کولے ہاتونہ دلال شود منی شیر سردار پسار مرچی رب حیراتیں بوشتا ہوتی بارا بے بار بڑا یاد دمانے گرمشینہ کو جہانے چیر و سار آس کے بازارہ کپی آز و نزاتے ہوش کتار
وجلا شاریاکم نواب میر مہیمان زرزوال نودگے ورنہ مڈو کیا سول نگرو دین حال یہ وجہ جنت بار و نصیبہ بار رب دیدار و جمال کسر و قوتا کا کلمہ و بندانی کم ترین شاعری کاری بلاہی ملا چتی وہاں کا درین تو قید و بندہ کا زبانہ کے جہان نا باورین باز مروح زمینہ نکتچی کیمیا گرین شاعر نام ملا ابابر یا غریب بزگرین نشتم و ملک گیا بیام کریم و گادرین کسوی طول و طویل دفتران چیر و سرین نام یہ ہردیاں مزران مانند عقل و اندرین